اے شعر ہے، خاص کر فرمائش ہے حاجی ناصر عباس بلوچ، اردومی اختر وڈانی۔ اردومی خاص کر فرمائش ہے چاچا بختیار وڈانی، دوستانی خاص کر فرمائش ہے۔ مہربانی۔ او لال میری پت رکھیا بھانا جھولے لال۔ لال میری پت رکھیا بھانا جھولے لال۔ سندھڑی دا سیوݨ دا سخی شہباز قلندر۔ دما دم مست قلندر۔ علی دم دم میرا، علی دا پہلا نمبر۔ او لال میری، او لال میری، ہائے۔ جی سا، جی سا۔ آؤ، آؤ۔ او چاراں چراغ تیرے ٻلݨ ہمیشہ۔ واہ، واہ، واہ۔ او چاراں چراغ تیرے ٻلݨ ہمیشہ۔ او پنجواں ٻالݨ آئی بھالا جھولے لالݨ۔ او پنجواں ٻالݨ آئی بھالا جھولے لالݨ۔ سندھڑی دا سیوݨ دا سخی شہباز قلندر۔ دما دم مست قلندر، علی دا پہلا نمبر۔ دما دم مست قلندر، او دما دم مست قلندر۔ او لال میری، او لال میری۔ جیو، جیو۔ او جانا جانا تیری نوبت باجے۔ جانا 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 تیری نوبت باجے۔ او ہک وڄے گھڑے یا بھالا جھولے لالݨ۔ او ہک وڄے گھڑے یا بھالا جھولے لالݨ۔ سندھڑی دا سیوݨ دا سخی شہباز قلندر۔ دما دم مست قلندر۔ علی دم دم دے اندر۔ علی دا پہلا نمبر۔ او لال میری، او لال میری۔ جیو۔ واہ، واہ۔ او بابا نوں تینوں بچڑے دیساں۔ آؤ، آؤ۔ او بابا نوں تینوں بچڑے دیساں۔ او ہک وڄے گھڑے یا بھالا جھولے لالݨ۔ او ہک وڄے گھڑے یا بھالا جھولے لالݨ۔ سندھڑی دا سیوݨ دا سخی شہباز قلندر۔ دما دم مست قلندر، علی دا پہلا نمبر۔ دما دم مست قلندر، دما دم مست قلندر، علی دا پہلا نمبر۔ او لال میری، او لال میری۔ یہ شعر ہے، خاص کر فرمائش ہے حاجی ناصر عباس وڈانی اور اختر وڈانی۔ ہاں۔ فرمائش ہے بختیار۔ وݙانی، دوستاں دی خاص طور فرمائش ہے۔ مہربانی۔ لال کٹورا دی فرشتہ ہے، فدی کڑائے زمان۔ ہاں۔ والی دیوارے سکھ جڑ تھکدی دا مگو تھا کھڑ نواں۔ ماچ دبی او عرش گوشے، عرش میں تی ساہسیاں۔ چون تبدی میں کتی پیشی، کون تبورے تا زمان۔ دل منی جڑ تھا، دل منی دا گیا، پتہ دل میں بجرنا۔ جیوا سا، جیوا سا۔ بس خوشی آج دل پوری سر کر میرا کاما۔ گال رکھوں ماں پتہ رندا، ماشا زبازے سیت رتا۔ ہاں۔ یہ تشوروشی دل نیاما، محبت نام ہے ورد کنا۔ ہاں، ہاں۔ مڑ جھل پوری پاتئی ستا تو گلی بھرا ملنا۔ کسب کھسیا چھو ماوا مجبور چھو کے مپڑتا بھی سگتا۔ متئی وہ جھمبیلا نوری شب زمستانی تا سب ننگھڑ بھوگرنا۔ محبت گندگ خاطر سر شب پیار ربیرے پند جھنا۔ آؤ، آؤ۔ جیوا سا۔ دریا بھاو ہے سارا، ہو نمی چھما مست وطا۔ واہ، واہ۔ بے وفا بھی ہے تدرشیاں نے سب روحارا گمان۔ آؤ۔ ناگم مرشی چو تر بیتا دست میشت وش زمان۔ نی من برو کے دیہا عشق و بیتگ یکی یارواں۔ ما ہم ہندا نشتگ جھٹے بیتگ حیرا چون کنا۔ آؤ۔ جیوا سا، جیوا سا۔ نی من برو بی دیہا عشق و بیتگ یکی یارواں۔ ما ہم ہندا نشتگ جھٹے بیتگ حیرا چون کنا۔ وڑتم چما ساوڑی نولی جرمنی جانے پیسلگا۔ بیتگ دردے کپتگ چوشک بیت لون بی کوہ سرا۔ دیر ردے کپتگ چوشک بیت لون بی کوہ سرا۔ کپتگ، کپتگ برا چٹ میدانا تو گلی دڑدا شافرگا۔ بہم کڈولا دیری اشولا بر رپتگ بر دیما کنا۔ اکھلا دھوئے چکر وارتا بیڑ رچارے کنڈ رما۔ آؤ۔ رستر بھیرا پٹ رجانا منت میا پوہنا۔ آؤ، آؤ۔ مشہور جانی تن لاگر عشق کو یار اپنا۔ ہائے۔ جیوا سا، جیوا سا۔ کل سوتگاں۔ محمد دی کلمہ ویندا وا میاں، سر رگڑاوندا نی منیا۔ آؤ، آؤ۔ بول اپ میاں سنگت کایا، تیر شر دے الکہاں۔ چوں تر بیتا، چوں تر بیتا، سنگت گوشتوں دانیا۔ نی تر چوں بیتا بل شاعر شہر دی کوٹا ہنیا۔ تو ڈنگے لا لے زلف سے مارا، زہر جانا پہلے رگا۔ ماں کو رلا لے گا من درما، شربتی رکھاں چنگ دیاں۔ ماں ہم ٹیما تاہ بدوستانو خبابری کنا۔ میرا منت زڑتر دوستا ہر گیا کلے ارتگتا۔ سادگی دا پا مشہور توبہ کوہ دلیا ارتگتا۔ آشو آوے محل مڑیا مگن بیتو تترنا۔ لالن گڑھ دی میں ہم باری بستر ویلا دستنیا۔ پر طرح پہ دست میشتا اشتا تا وشے مئی زمان۔ مئی میرے رنگا پسریں بھیرانی تر سجدہ کس نکا۔ مئی میرا رنگا نی سلیم ڈولا کس تر سجدہ یا۔ جی واہ سا، جی واہ سا۔ میں طلاق گھندیا، تنگ تھی آں۔ حاجی حیدر آکھے، اترا چنڳی ہویا قوم ہے نہ ورتا وینا۔ دوستو، آخری 2 منٹ دی تقریر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو عبرت ناک توں سرائیکی اچ مقامی خبراں سݨو۔ چپریل 2005 اچ بݨݨ آلے لوطی میزائل دا تجربہ اڄ کھولے پورٹ دے علاقے کھنڈر پور اچ رات ٹھیک 12 وڄ تے 45 منٹ تے کیتا ویسی۔ ایں میزائل دی لمبائی 6 انچ 403 ہے۔ ایندا ہدف ہاں تے بھا لا ݙیوݨا، مٹھی گھٹیج ونڄݨا تے اکھیں چوں پاݨی آوݨ دا امکان رہندے۔ اور ایندے پھٹݨ دے بعد فوراً بعد پرے پرے دی ٻچ ٻچ آوازاں محسوس تھیندیاں۔ ایں ساخت دے ٻہوں سارے لوطی میزائل چھوہریں دی فائر لان دے حوالے کیتے ویسن۔ حکومت نے محکمہ چیک پوسٹ کوں سخت ہدایت کیتی ہے کہ چھوہریں تے ڈبل سواری کرݨ تے غیر معینہ مدت تک پابندی لا ݙتی ونڄے، تاکہ انہیں کوں جلسے تے تیل چاوݨ واسطے تیار کیتا ونڄ سڳیجے۔ ایں حکم دی خلاف ورزی کرݨ تے دفعہ 98 دے تحت 5 منٹ مکوڑے دی کھٹ تے ٻدھا ویسی یا 100 روپیہ جرمانہ لایا ویسی۔ کرکٹ۔ چھمک شلوجلا ٹیم تے توا ملوہیا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوندرے سخت مقابلہ میچ کھیݙا ڳیا۔ ہک مہمان ہیرے نے اپݨی زوردار ڈھونگڑی لݙیندے ہوئے میچ دا افتتاح کیتا۔ انہیں آکھیا کہ اساں اپݨی پراݨی روایت کوں برقرار رکھدے ہوئے اچی کھری آلی جتی نال کھیݙ کھیݙ رہے ویسوں۔ انہاں نے اے وی خوشخبری سݨائی ہے کہ جیتݨ والی ٹیم کوں میک اپ دے سامان دا بھریا کھوترا ݙتا ویسی، رنگین شمع چاڑھیا مولا وی ݙتا ویسی۔ چمک چھلو ہجڑا ٹیم بہترین کھیݙ کھیݙدے ہوئے توا ملو ہجڑا ٹیم کوں 15 چمے تے 9 ڳلکڑیں توں ہرا تے شائقین نے جیتݨ والی ٹیم کوں تیرہالی پل تئیں الوداع کیتا۔ اچانک چار نقاب پوش افراد نے ہک پیدل ہجڑے کوں اغوا کرݨ وچ کامیاب تھی ڳئے۔ عینی شاہدین نے تصدیق کیتی ہے کہ لڈی تے ناگری قبیلے دے لوک تھی سڳدن، جیڑھے ونڄݨ سیت معصوم ہجڑے کوں ٹیشن ہی لا سڳدن۔ چوٹی زرین تے سینئر لسی کتے دے ذریعے انہاں دی تلاشی جاری کر ݙتی ہے۔ موسم دا حال۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے مطابق ہݨ ولا کݨکیں کپیندے نہ کتھائیں خرید تھیوݨ دا امکان ہے، نہ زکوٰۃ چلݨ دا امکان ہے، بلکہ لغڑی چھوریں دی وجہ کولوں جھیڑے تھیوݨ تے ڈھکی ڄاݨ دا امکان رہسی۔ سجھ اڄ اپݨے ٹائم دے مطابق شورے دے پوادھے ابھرسی تے ٹھیک اڄ اپݨے ٹائم دے مطابق چوٹی بالا دے پہاڑیں دے پچادھی پاسے لہہ ویسی۔ اڄ دا خبراں توڑ کوں ٹپیاں، عبرتناک کوں اجازتاں ݙیسو، اللہ سوہݨا تہاݙے کولوں پچھسی۔